ሰላም ነኝ ንግስትራያ ዩቲዩብ ቻናል ተከታታዮች እንዴት ናችሁ? ደህና ናችሁ ወይ? በያላችሁበት ሰላማችሁ ይብዛልኝ። እኔ ያለው እግዚአብሔር ይመስገን ደህና ነኝ። እስካትኩም ሰላም ትልልት ተስፋ ይገብር ዓለም ላይ ያላችሁ እንኳን ለዚህ ቀን እንደዚህ ደቂቃ በዚህ ሰዓት በሰላም አደረሳችሁ ያደረሰን እያልኩ እንኳን ደህና መጣችሁ ብያለሁ። እና ንግስትራያ ዩቲዩብ ቻናል ተከታታዮች የቻናሌ ቤተሰቦች ፕሊስ ላይክ ሼር ሰብስክራይብ እያደረጋችሁ አበረታቱን ማለት ነው። ብርታታችሁ ያስፈልገኛል ወዶችዬ። እና ሰላም ንግስትራያ ዩቲዩብ ቻናል ተከታታዮች ታመየ ኻትኩም ደህና ደኻትኩም ሀመይ ጥዕና ደህና ደኻትኩም ደቂ ዓበይቲ ዋይ ና ቻናሌ ቤተሰቦች ለአምሓርኛ ላይ ትግርኛ በቀደም ልቅልቅ ለበኸው ያነስ እናማ ናብ ታይ ኸድፋ ብትግርኛና ና ዩቲዩብ ተከታተልቲ ማለት እዩ ና ንግስትራያ ዩቲዩብ ተከታተልቲ ላይክ ላግበርኩም ተዩ አበረታቱን ሓፍትኻትኩም ላይ ድጋፋችሁ ያስፈልገኛል ማለት ነው። ካውለለ ማለት እዩ የሆነ ትንሽ ድረት ትምህርት ሕዘልክን መጸናኹ ኣብ ትምህርት በቃ ህይወትናስ ህይወታችን ላይ ምን እንደመጋጥመን ምናምን ማለት ነው። ኣብ ህይወትና እንታም ደጋጥመና አይንፈልጢ መቸም ደቅሰብ ናነጋ ነድዓመታ ክዩራይ ድዓመታ ታንሰርሕ ታገብር እየ ብናና ንሓስብ ዳም ለምሸት ክሓድር ዳ ሓድርና አይንፈልጢ ኩሉ ብዝጋብሔር እድ ስለድኾና ድነና ካብለለ በቃ ተመስገን ኻንበል ብድሓዝና የተመስገን ኻተውና እግዚአብሔር ወስኸላ ባረከና ይድሓድርና ደቂ ዓበይቲ ዋ ደቃዳ ደምደምስና ነጠንቀቕ ነፍስና በቃ ትረድካትኸን حنا بتلي سدت إننا مالتي تهي عرفنا تهيبلنا بقى بيتسونا دحاونا دقيقة لبنا دعنا عد ما نسل الخضلة ناخذله بقى السلام ليتي حضرنا بالنظرتنا قورنا بقى نهد الخاتخل تمسكن نويل فنحضر خانا دوع الخانا تمسكن لبنا إننا نسدي للتمرت حزل خن مزقنا وخنا جاب خن تخاتت لخن هم تردك كندس هم دولك كندله أستاهتخن أو كومنت أمطالينا فيديو كم جرى شرعي لي بليس فيديو كم جرى شرعي لي زنا حواتي حفت خاتخن تبي لا غاز سلرخنا تحابراني لأول خير تحبر خن يدلين سلرخنا حفت خاتخن نت حابرانا تبي يا غاز يو شراي قبريولو واي نعتخن بشر دكبراناي يا سمع خندو شايت فيناي ليش تخوينا إبد حمق لنا يدحنا وي رخم زم حد سلستجن مقبضاتهم مالتي بعلاتهم دعالاتهم كتحاوروا سنعتنا سوقن ونت قرب لنا عنده عليه مالتي حاجة زوا حنت حرك خا حنت محزة خيتو تستخخل الليتس بدو ولا لا قتل رأنا يس يتيبنا لا يكلين قبر الله كومنتا كم جرش عليه ريال 10 دقائق بيان استنوحت 10 دقائق شو من دقائق 9 دقائق كود عليه ساين لققي نقو بزيد برت عز حفتي قو بزز حاوي دين بهاهل استاخوينا ايوه ناخذ لك كريولي اي مشينا اي غزي اي خدنا جنانا دنهنا دحاور لا قو بزنس لنخد ناتاتكم دقاف سلدا دلينا ايدا وقصا ايخوني متشمس سلنفتيكم يكم حامد لنا كاتخن لسلنفتي كاتخن نعتاتخن كومنت سلدادلينا نحاو خام مخرلله سلدس دويل سلدادلي سألنا كن ويملله تاخوينن لبلنا خورينا تيخوني مخرخن سلدادلينا يدقنوا እና ውዶችዬ ሁላችሁም በያላችሁበት ሰላማችሁ ይብዛልኝ። ላይክ ሼር ሰብስክራይብ እያደረጋችሁ የቻናሌ ቤተሰቦች አዲስ ያላችሁ ደግሞ ኮመንት አስቀምጡልኝ። በኮመንት ላይ አይቼው መልሳለሁ ማለት ነው። እና ወዳችኋለሁ፣ አከብራችኋለሁ። ቆንጆ ትምህርት ነው። እስከ መጨረሻ ቪዲዮ እስከ መጨረሻ አይታችሁ ኮመንት አስቀምጡልኝ፣ አስተያየታችሁ ንገሩኝ። መስተካከል ነገር ካለ አስተካክላለሁ ማለት ነው። እና ማለት ነው እንደዚህ አይነት ወንዝ ማለት ነው ወንዙ ራሱ ሲያምር አብዝለለ ማለት
تكتاتر لكم من تخونكم إذا نعفات مالتي إذا حنت ما تستتلا إذا حنت للت تتحسلا إذا حنت نقطة لودا يا فرحت حنت تستتي تخوين خي كويت للزقو خزي نسان مالتي ليه الرد أن خوينا حنا دا تاقبركيو تخوين خيو حدق الناستين حدقي لبلتي أزري حدا خاص عاري همز خزي محست خوينها أنسيت قال تخلخها وي ما تتخلخس ورفة بتلي ماي مالتي ورفة حزي خاود بمبا أني رقدح بلي دم حلفية نبهال مالتي أقاط ممكن يفعل درهم زعينت ها معي أزازنة لله هم يحزن إن هي تريد ركن إنها مالتي سخصت يخاني ستي وقت بلي دم حلفية أحزن أنها مثلن بلي دم حلفية تستخيا ما أحزن أنها إنها أو جنزبي يخون أو سوي يخون ولا فقري دلي فقرتها اللي بتعمي دستبين صمخ حد الخوالات فقرتها اللي قصانتي ود سبك بدحزنا يفقر كلينا إنه فقري تهليو صمخ حد الخال من ما مثلك حاجة زوا مالتي بونت وقت العيال فقري ونا عدنا سلام يورد لنا هزنا إثيوبيا عدنا خلا بقى ملا هزو دنو ملا كل دنو السلام يقبر لنا من يو سدت دنو عداتي وكسرح خيل كنقر خيل عد سلام تهليو አገራችን ሰላም ከሌለ ግን ስደት ላይ መኖራችን ነው እናት በጣም ነው የሚከብደው አገራችን ስደት ላይ በቃ በባህር እየመጡ ነው አሁን ደግሞ እንዳለ ሰው በባህር እየመጣ ነውና ማለት ነው የሚገርመው ነገር እንዴ እናንተ ህዝብ ምንድነው ህዝባችን ወዴት እየሄድን ነው እንዴ ኧረ ወገን ደራሽ ነውና በእናንተ አካባቢ የሚወጡ ካሉ ተናገሩ እኛም በእኛ አካባቢ የሚመጣ ካለ እንናገራለን ግን ተናግረው የሚሰማ እንኳን የለም ታውቃላችሁ እናንተ ማለት ነው እና በጣም ንግርም የሚለው ከሰው አገር ላይ መሞት ይሻላል በአገር አፈር መብላት እንዴ ቤተክርስቲያን እንኳን መቅበር ሃይማኖት ህዝብ መሞት እንኳን አንድ ትድልት እኮ ነው አንድ ጸጋ ነው እውነት ስደት ላይ እኮ ተሞችቶን ዶልቶን ሳይሆን ምንኖረው ከፍቶንም እየኖርን ነው አንድ ኩቡዝ ብቻ በልተን ያደርን ነው ኩቡዝ ያጠም እንኳን ቡዝ አለ ተመስገን ነው ዋናው ከኛ የባሰ ስንት እስር ቤት አለ ውሃ ብቻ ጠጥቶ ማያድር ቡዝ አለ እኮ ግን ዋናው ነገር ትግስት ስለሆነ ትግስት ከታገስን ሁሉም ያልፋል ማያልፍ ነገር ስለሌለ እና ወዶችዬ እዝም ከእንስሳም ከሰውም ጥላ ያለ ማለት ነው ለዛ ለማለት ነው የገባሁት እና ዛሬ ማለት ነው ይሄን ይመስላል የዛሬ ቪዲዮ ፕሊስ ላይክ ሼር ሰብስክራይብ ያደርጋችሁን አባራታቱን እህታችሁ ማለት ነው እና ቆንጆ ትምህርት ቪዲዮ ዘላችሁ መጥቻለሁና ቪዲዮ እስከ መጨረሻ አይታችሁ ኮሜንት አስቀምጡልኝ ወዳችኋለሁ ባይ ባይ ንኮ እንዳሳዕሰዐ ፖስት ኢሉሲ ንምሸቱ መይቱ ንእሽተይ መንእሰይ ቆልዓ እዚ ኩልና ሰማዕና ኣብ ሚድያ ማለት ኣብ ዜናታት ንኮ ክስዕስዕ ውዒሉ ክስዕስዕ አርፊዱ ኣብ ጉዕዞና ከደኸሎ ንምሸቱ ደስ ኢልዎ ፖስት ኢልዎ ጽቡቕ እዩ ነይሩ በቃ ሕጉስ እዩ ነይሩ ክመውት ኣይመስሎን ነይሩ ንዓመታት ክነብር ብዙሕ ሕልምታት ብዙሕ ራእይ ብዙሕ መደባት ብዙሕ ፕላናት ነይርዎ ኣፍታ ዝገሸላ ግዜ ግን ኣጋጣሚ እግዚኣብሔር ኣምላኽ መዓልቱ ወሲንዋ ስለ ዝነበረ ጽሕፍቲ ስለ ዝኾነት ከዓ ከይዱ በሓደጋ ኢና ንብል ዘለና ክናዘዝ ክናሳሕ ግዜ ረኺቡ ደኸውን ኣብቲ ግዜ ትቀሺ ወይ ካህን ረኺቡ ደኸውን ደናዝዞ ነይሩ ዶ ነው ኣይረኸበን ክኸውን ክእል ስለዚ ከምዚ ጌርኩም ተረድእዎ ንስኺ ሞትኩም መዓስ ምዃና ኣይትፈልጡን ኢኹም በፍጹም ኣይትፈልጡን ኢኹም እመኑኒ ጽባሕ ዲኻ ክትመውት ተራኻ ድያ መንእሰይ ከለኻ ወቅት ሞት ትኽእል ኢኻ ወዲ 20-30 ያ ጽባሕ ዲያ ሞትካ ድሕሪ ጽባሕ ዲያ እግዚኣብሔር ፈልጣ እኮ ይደሎ ይርኤካ እኮ ይደሎ ካብ ሰማያት ኣየወዞም ዓያሹ ይናገር ዓያሹ ኢና ብርግጽ ምክንያቱ ዓያሹ ኢና ለባማሲ ኮና እመኑኒ ለባም ሰብ ነቲ ድመጾ ፈሊጡ ንዕኡ ይዝዳለወሉ ንሕና ግን ንመዓስ ንዳለና ትዕሽነትና ክነፍልጥ ኢለ ትዕሽነትና ክትፈልጥዎ ትርድዎ ኩልና ብጽባሕ ኢና ንሓስብ ጽባሕ ከምዚ ክገብር ድሕሪ ንዓመታ ከምዚ ማኪና ገዚአ ሽዑ ከምዚ ገይረ በከምዚ ቀሲለ ወዲ ክንዲ ዝምስኮንኩ ሓዳረይ ክገብር ከምዚ ዓይነት ናብራ ክነብር ጽንሕ ኢልና ኣብ ዓደይ ተመሊሰ ገዛ ክሰርሕ ከምዚ ክገብር እዚ እዩ ዘሎ መደባትና ከምዚ ዓይነት ገዛ ክገዚአ ብዚ ዓዲ እዝን ሰሪሐ እዝን ተጣቢበ
بقى تطابيبه تبلاحيته صعيره خمز غيره كم تخوينه نزني عالم نجر انت حسبك ግን እግዚአብሔር አብ ላዕል ኮይኑ አየወ ዕለተ ሞትካ ግን አይትፈልጣና ለኻ ይድብለካ ደሎ ብስጋና حسبك ሃለኻ አነ ግን ማዓስ መጽኽ ወስደካ ሞት ከም ሰራኡካ ይትፍርህዋ ለሞት ፍርህዋ ለሓጢያ ድበልቦታትና ነዝኮይ አይትፍርህዋ ንሞት تدالي خانت الله خانت خويك خاط فرحة دحريد الله خاط تنازيتك تناسحك كل جيزة بفقر أملاخ بتصدق تملالس أنت تهلو موت مسمتات كيف تفرحني خا هندبت دكيسك خلا خاري هو عنكفيل كان دحرميت كوي بحدقة already تدالي خاص لزلها كتكيد من سماتك قروبي خا أب أملاك يدم دلخ أبز نجوس أبز قدوس أبز بك أفقر زخنا أملاك يدم لكم دلخ تعرب استوعلو بسقات راي ده حسبكم سموت متأكم الله بلخم زين زحونا ده متأتن إيش يقولنا بسقا إن حسبكم موتكم جن من البعض راح تخون حفتين السخوين بسقا إن حسبك خلقي بسقا إن ده تبلحاتك كم زخ جبري خم تخوني خم زخ جبرين ده بالك خلقي موتكم جن ده حرت راح تخونه أمانة إنك تكون تخل إياه أب عالم ملوك دهينا أشتي أمز موت دلولهم بفلاي عدمت أيمز موت كمان وحيد إننا إدله أبسدت كيكاس ودي زيادة ناب أملاك كنت تقرب زيادة خاب أملاك هات الكات تطفئ أبسدت مسمت أخي إغزابير زاد ليني مهنياتو أبسدت يبلين سب كالي سب يبلين مهنياتو أب عدي بسبيت خبيبي إباز مادي بعاليتي بندابو بنداد زلو أزماداتي معات يوم سماتن مدرن زغبرق ويتا كبرن الشما أب عدي كل سبي غربيتي سبي أبوس حنققتي أنا أبسدت جن ولا حدا خم زي بالليل فريد أسدت أبزرقت كل جزء شعوك أنا بويتها ركاب عدي نار حقكم سكتكو أملاخي لا تتقعكوا تقع ليكا ويجوبهن أنت يزبهر ويمس جوبه تتقع دي ويجالس بهال بسلالو أب أملاخ تتقع أب أملاخ أسيت جوبنا نحجي نا زي بالجوبه كمان بفتهم زي انكسع أس جوبه زي تألم زي جدف زي رسع بك أزمحر زي فكر زي حقوف أنت إذا أملاك الزنا هلو الناس أبتفقت كنبر مخن بتزجرم موتنا مع اسم خان فلز أنا سيت تحت تجرم نساء إلا تموت كخم تنجر كخم كهتواصل لها خلها وين حيز الحين عمتها إيه نعيس الحين بسماني عمت مسجبر كإيد النلندو حجي تاخينا متفق فأديبل كم دلاي زي تعرف كم دلاي سرك حات أتي رخصتين زموتين ديجا بابر نزاس جاي حجوس أبي ليا أبسماني مسكربكو حتى عمت مسترفش زي النازز بيت غرسان ديكيد طب عدميكم تنقركم تمثلوا بالتي إيه ودحر ود ثلاثة يلن الله دحن قال له أنا قرب أنا نشتيد له إسك عبد بد كبل إذا علمسي توا قال له هذا أخن إذا أخن كن نافس الله كن إذا ناق على كمينا تغيرنا دلنا مالتي سمعتن مدرن زجبرة قويتاجن يجرم يهلب فطورات يخاطبل أيوه معس كم زمت أمضي فلتو متعات عالمسي كم سراق ياخد ملكتات ترأيو كويا متحف قدس زبالة كل ملكتات ترأيو قدمون جمير قدام نحنا قن استيل أبتصرفن أمرجمن أفلا أنس بخمي عينت بخمي أنقوا ترديك تزارك أهنزز بتردو أقوم ببالبتحه أملاخ سماء اللون دابلناكم سي نونا أنا أملاخ نفسي بقى بدلاي زخيد بدلاي خنا بركم بدلاي شبد عداك بلي بقى بلا أنا نقولكم حمامنا حميمنا لنا كم حزب سلمة فرحت أملاخ يبنا نحسوت بفلاي مس حسوت مسخ آخر أي تحسو بحسوت أي تمسكر يزبل قويتها نحنا جن بحسوت لا بحسوت عيننا نار ناس نمسكر أي تتلم بالقويتها عيننا نار المسلبونا خلنا جن نتألف نسمى نقتل انت خم تحاسبوا مسموتكم تاخذ كوني هو ما عاسكم تموتكم ما حاسبكم تفلطوا إذا كنا عيت غير من دلة سلد سرز رخبك بقى دحان سلز خونك أخيلك توديا بقى أنا عالم نجر كامل الكاس ناي سمعتها قد سكانيو التزجرن جلس سبتك كم زوازة يقبر بزعبنا هي متعت قويتان بزعبها سمعتن بزعبها مقصة سمعت وين إحنا رادين نجاه النفساتنا تاي على نحوين يقلب لها مخت حقيس كان لها نجاه النفسات كتكيد سيطان كمالك سيطان زرخوس زخفو أتاز ديابلوس ود محبرو ود جزء خد كون مالك كاريها